بندوق ٿو چئي نه. الله ابا هيڏانهن بندوق اچي نه ڪم جي شيء ڏيکاري نه ٿو سگهي. هيڏانهن اچي نه. سائين منهنجا هينئر اسين تراوٽ ٽيم جنگڙي ڳوٺ ۾ آهيون. واهري جي محل آ. هي شڪاري آ ڳوٺاڻو جيڪو هي ڳيرا بندوق سان ماريو ۽ کنيو پئي ويو. سو الله ڏاڍو ڏک ٿيو مون کي ڏاڍو. هاء مرشد لطيف سائين پيري پنڌ پنهنجي وطن ۾ ويو پئي رستي ۾ ڏٺائين ته ههڙو شڪاري شڪار پئي ڪيائين پکي پئي ماري ان کي چئي ٿو بابا هيڏي آ جي سائين ابا اهو ڪم نه ڪر هي پرديسي پکي آهن آيا آهن ويچارا مهمان آهن هليا ويندا انهن سان محبت ڪريو ته جيئن ٻين پکين کي به وٺي اچن. ها سائين، چئبا ٻي ڪا روزي ڪر. سائين چيون هليو ويو مرشد لطيف سائين. سائينء جو ڪجهه ڏينهن کان پوء واپس وريو ان گس تان ڏسي ته ساڳو شڪاري ساڳو ڪم. الله! پٽيس ٿو ڇا ٿو چئيس؟ چئي ٿو مارين مرين شال وو ڍٻ وڃني ڍٻيون جيئن تو اچي ڪال وڌو وچ ورين کي. بغل منجهه بندوق ماريء ميرا ڪپڙا ماريو مير ملوڪ لتاڙيو لڪ چڙهي. الله توکي رحم نه آيو پويان هنن جا آنا ٻچا الله ابا ڏسو نبي پاڪ صلي الله عليه واٰله وسلم شڪاري کان هرڻي ڪيئن ڇڏائي نه ته چوي سان هرڻي هلالا ڪوهه ته کائون چي نه هن کي ڇڏ مان ضامن آهيان هاء منهنجا جن پکي گهر آيا وو واهر جي اٿن وير الاء هاء واهر جي اٿن وير الاء منهنجا جن پکي گهر آيا منهنجا جن پکي گهر آيا الله ڪنهن ته ماري ماريا وو ڍٻين هيٺان ڍير الاء ڪنهن ته ماري ماريا وو ڍٻين هيٺان ڍير الاء منهنجا جن پکي گهر آيا هي منهنجا جن پکي گهر آيا الله ڪنگ ڇا ڄاڻن ڪر انهيء مان، وهوريان کڻان پير الوء. ڪنگ ڇا ڄاڻن ڪر انهيء مان، وهوريان کڻان پير الوء. منهنجا جن پکي گهر آيا، منهنجا جن پکي گهر آيا. الله تاڻي پاڻي ڪوت لئي. وو لت اٿن آوير الاء داڻي پاڻي ڪوت لئي وو لت اٿن آوير الاء منهنجا جن پکي گهر آيا منهنجا جن پکي گهر آيا اڇو پاڻي لڙ ٿيو ڪالوريو ڪنگن ايندي لڄ مرن تنهن سر مٿي هنجڙا الله هي آئو ڏامي هنجڙا و سر ۾ ساري ني متا ماري ني پاريڙي پئو ڪري سر ۾ پکي هيڪڙو ماري سندس پنجاء سندس آس لال ڏي لارن وچ ۾. سر ۾ پکي هيڪڙو ماري سندس لک رب جني جي رک سرو گهمي سر ۾. اديون شاهه لطيف چئي. ڀٽ جو گهوٽ لطيف چئي، وو سرا سنتان سير الوء، هي سرا سنتان سير الوء، منهنجا جن پکي گهر آيو، منهنجا جن پکي گهر آيا. هو واهيري جي اٿن وير الو، منهنجا جن پکي گهر آيا. حق موجود، صوفي قمر، لطيفي ڄامشورو، جيئي لطيف.